السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا ٹاپک ہمارا رقیہ کھلائے پلائے گئے جادو کو باطل کرنے کے حوالے سے ہے۔ کافی لوگ پریشان ہیں کہ ان کے ساتھ کھلایا ہوا جادو یا پلایا ہوا جادو کیا گیا ہے، جس کی وجہ سے کچھ علامات نمودار ہوتی ہیں، جیسا کہ آج ہمارے معاشرے کے اندر گیس کے مسائل بہت شدید ہو چکے ہیں، قبض کے مسائل بہت شدید ہو چکے ہیں۔ اسی طرح اکثر مریض یا مریضہ کو الٹی کی کیفیت، کھانے کو دیکھ کر ابکائیاں آتی ہیں۔ یہ تمام علامات کھلائے یا پلائے ہوئے جادو کی علامات ہیں۔ انشاءاللہ آج کا ہمارا رقیہ ایسے مریضوں کے لیے اللہ کی توفیق اور اس کے فضل سے بہت کارآمد ہوگا۔ صبح اور شام تین دفعہ اس رقیے کو اگر سنیں گے، ھذا من فضل ربی، انشاءاللہ 1 سے 2 دفعہ سننے میں ہی اللہ کی توفیق سے الٹی کے ذریعے یا اجابت کے ذریعے انشاءاللہ تمام قسم کا کھلایا یا پلایا ہوا جادو اللہ رب العالمین کے فضل سے باطل ہو جائے گا۔ یقین اور دل جمی کے ساتھ رقیے کو سننا ہے۔ میں پہلے بھی کئی بار یہ بات کہہ چکا ہوں، ہمیشہ کوئی بھی رقیہ سنے اللہ پر پختہ یقین رکھ کر سنے، یہ نہ سنیں، یہ یقین نہ رکھیں کہ فلاں راقی کا رقیہ ہے، اس سے مجھے شفا ہوگی۔ نہیں، اللہ کا کلام ہے، اللہ کے کلام سے مجھے شفا ہوگی، یہ یقین رکھیں اور اللہ یقینی شفا دے گا انشاءاللہ۔ تو اللہ کے حکم سے کامل یقین کے ساتھ سننا ہے، باوضو ہو کر سنیں، بسم اللہ پڑھ کر آنکھیں بند کر لیں۔ انشاءاللہ جس کے ساتھ بھی معاملہ ہے وہ باوضو ہو جائے اور بسم اللہ پڑھ کر آنکھیں بند کریں۔ کوشش یہ کریں پورے رقیے کے اندر کثرت سے آیت الکرسی کو پڑھتے رہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم
والله أخرجكم من بطون أمهاتكم والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون والله أخرجكم من بطون أمهاتكم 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 لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. أعوذ بالله من الشيطان الرجيم. أذلك خير نزلا أم شجرة الزقوم إنا جعلناها فتنة للظالمين إنها شجرة تخرج في أصل الجحيم طلعها كأنه رؤوس الشياطين فإنهم لآكلون منها فمالئون منها البطون ثم إن لهم عليها لشوبا من حميم ثم إن مرجعهم لإلى الجحيم أذلك خير نزلا أم شجرة الزقوم أذلك خير نزلا أم شجرة الزقوم أذلك خير نزلا أم شجرة الزقوم إنا جعلناها فتنة للظالمين إنا جعلناها فتنة للظالمين إنا جعلناها فتنة للظالمين إنها شجرة تخرج في أصل الجحيم طلعها كأنه رؤوس الشياطين فإنهم لآكلون منها فمالئون منها البطون ثم إن لهم عليها لشوبا من حميم ثم إن مرجعهم لإلى الجحيم فإنهم لآكلون منها فمالئون منها البطون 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 فإنهم لآكلون منها فإنهم لآكلون منها فمالئون منها البطون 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 ثم إن لهم عليها لشوبا من حميم ثم إن مرجعهم لإلى الجحيم ثم إن مرجعهم لإلى الجحيم إنهم ألفوا آباءهم ضالين فهم على آثارهم يهرعون.
أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إن شجرة الزقوم إن شجرة الزقوم طعام الأثيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون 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 إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن شجرة الزقوم طعام الأثيم إن شجرة الزقوم طعام الأثيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن شجرة الزقوم إن شجرة الزقوم إن شجرة الزقوم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون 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 كغلي الحميم خذوه فاعتلوه خذوه فاعتلوه خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم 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 من عذاب الحميم
الحميم من عذاب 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 الحميم ذق إنك أنت العزيز الكريم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفخه بسم الله الرحمن الرحيم هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم صيام من نار صيام من نار هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم صيام من نار يصب من فوق رؤوسهم الحميم يصهر به ما في بطونهم والجلود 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 ولهم مقامع من حديد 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 كلما أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها وذوقوا عذاب الحريق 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 هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم صيام من نار يصب من فوق رؤوسهم الحميم يصهر به ما في بطونهم والجلود ولهم مقامع من حديد كلما أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها وذوقوا عذاب الحريق وذوقوا عذاب الحريق وذوقوا عذاب الحريق بسم الله بسم الله بسم الله يبطل كل سحر مأكول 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 بسم الله يبطل كل سحر مشروب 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 بسمك الله يبطل كل سحر مأكول ومشروب بسمك
बिस्मिकल्लाहु युबतलु कुल्लु सैरिम माकूल व मशरूब, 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 बिस्मिल्लाह युबतलु कुल्लु सैरिम माकूल। मदद मांगते हैं अल्लाह के नाम के साथ। या अल्लाह इस खिलाए हुए जादू को तोड़ दे, इस खिलाए हुए जादू को बातिल कर दे, इस खिलाए हुए जादू को खारिज कर दे, इस खिलाए हुए जादू को निकाल दे। बिस्मिल्लाह युबतलु कुल्लु सैरिम मशरूब। मदद मांगते हैं अल्लाह से, अल्लाह बातिल कर दे इस पिलाए हुए जादू को, खारिज कर दे इस पिलाए हुए जादू को या अल्लाह। बिस्मिकल्लाहु युबतलु कुल्लु सैरिम माकूल व मशरूब। मदद मांगते हैं अल्लाह के नाम से, अल्लाह बातिल कर दे खिलाए पिलाए गए जादू को। बिस्मिल्लाह युबतलु कुल्लु सैरिम माकूल, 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 बिस्मिल्लाह युबतलु कुल्लु सैरिम मशरूब, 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 बिस्मिकल्लाहु युबतलु कुल्लु सैरिम माकूल व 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 मशरूब। अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हमज़िही व नफ़्ख़िही व नफ़सिही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीन यक्तुमून मा अंज़लल्लाहु मिनल किताब, इन्नल्लज़ीन यक्तुमून मा अंज़लल्लाहु मिनल किताबि व यश्तरून बिही समनन क़लीला उलाइका मा याकुलून फ़ी बुतूनिहिम इल्लन नार, उलाइका मा याकुलून फ़ी बुतूनिहिम इल्लन नार व ला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामति व ला युज़क्कीहिम व लहुम अज़ाबुन अलीम, व लहुम अज़ाबुन अलीम, व लहुम अज़ाबुन अलीम, वलहुम अज़ाबुन अलीम। इन्नल्लज़ीन यक्तुमून मा अंज़लल्लाहु मिनल किताबि व यश्तरून बिही समनन क़लीला उलाइका मा याकुलून फ़ी बुतूनिहिम इल्लन नार, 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 उलाइका मा याकुलून फ़ी बुतूनिहिम इल्लन नार व ला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामति व ला युज़क्कीहिम व लहुम अज़ाबुन अलीम, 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 व लहुम अज़ाबुन अलीम। इन्नल्लज़ीन यक्तुमून मा अंज़लल्लाहु मिनल किताबि व यश्तरून बिही समनन क़लीला उलाइका मा याकुलून फ़ी बुतूनिहिम इल्लन नार व ला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामति व ला युज़क्कीहिम व लहुम अज़ाबुन अलीम। अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हमज़िही व नफ़्ख़िही व नफ़सिही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीना यअकुलूना अम्वालल यतामा ज़ुल्मन इन्नमा यअकुलूना फ़ी बुतूनिहिम नारा व सयस्लौना सईरा। इन्नल्लज़ीना यअकुलूना अम्वालल यतामा ज़ुल्मन इन्नमा यअकुलूना फ़ी बुतूनिहिम नारा व सयस्लौना सईरा। इन्नल्लज़ीना यअकुलूना अम्वालल यतामा ज़ुल्मन इन्नमा यअकुलूना फ़ी बुतूनिहिम नारा व सयस्लौना सईरा। الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا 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 إنما يأكلون
يأكلون في بطونهم نارا إنما يأكلون في بطونهم نارا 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 إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا في بطونهم نارا في بطونهم نارا في بطونهم نارا وسيصلون سعيرا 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 يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا